پس سوز اس تمن پیٹھ تیز واو بیئی سو فوج ملائکن ہند یس نو تہ بوزنو اوس یوان وکان اللہ بما تعملون بصیرا اللہ تعالی اوس تہن تم ساری تدبیر وچھان یم تہ تم سات کران ایسو خندق کھنن ہیو بیئی ثابت تہ مضبوط روزن کافرن ہند مقابل خاطر تی وچھو توس اللہ تعالی خوش گسان تہ پیٹھ راضی سپدان تہ تہ مدد کران یہ واقعہ سپود تم سات اس جاؤ کم من فوق کم ومن اسفل من کم و زاغت الابصار و بلغت القلوب الحناجر و تظنون باللہ الظنونا یعنی دشمن آئے تہ پہ حمل کرنے تہ پیچ کن تہ یعنی میدان کی ہرم طرف تہ بن کن تہ بی خوف سب تہذ اچھ در لج دشمن کن بی آسو مانجی واتمت ہرن پیٹھ بی ایسو تہ خدایس متعلق عجیب عجیب مختلف خیال کران هنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا امی وقت آئے آزمائش کرن با ایمانن بی آئے تم دنون دنونا سٹھا سخت ویز یقول المنافقون والذین فی قلوبهم مرض ما وعدنا اللہ ورسوله الا غرورا بی ایم سات ون لگ منافق بی من لوکن ہندن دلن مز نفاقش تو شکچ بیماری اس ست وعدہ خدائن تو تہ پیغمبرن کورمت اس سہ مگر دوکھ تو فریب ویز قالت طائفتم منہم یا اہل یسرب لا مقام لکم فرجعو بی تنزی اخ منافقن ہن جماعت ون لج ای مدین کیو لوکو تہ ہیکو دشمن سند مقابل کرت لہذا پھیرو پوت گچھو پن گر واپس ویستاذن فریق منهم النبی یقولون ان بیوتنا عورۃ وما هی بعورۃ ان یریدون الا فرارا بیوتک جماعت انتما وندر نبی کریمس واپسی ہند اجازت منگن تم ایس دپان بے شک سین گر چھ غیر محفوظ حالانکہ تم غیر محفوظ ایس نہ مگر تم ایس یسان امی بہان چلن ولو دخلت علیہم من اقطارها ثم سئلوا الفتنة لآتوها وما تلبسوا بها الا یسیرا لآتوها وما تلبسوا بها الا یسیرا ہرگہ تم شہرس مز ست شہر کیو طرفو کن کا غنیمہ دشمن وطلت یہ ہے توپت یہ ٹھانڈ تمن نش فتن تو فساد اسلامس خلاف برپا کرن ضرور سپدان تم گھر بار ترویت تت فتنس ست شامل توپت کرہن تت مز مگر کمی تر یعنی گرن مز روزہن زیادہ کالس ولقد کانو عہد اللہ من قبل لا یولون الادبار حالانکہ یہ مولوکو اس عہد کورمت ام بروٹ خدای سیت کہ تم آسن نہ پوت پھیرت چلان وکان عہد اللہ مسولا خدای سیت اس عہد کرنا آمت آس تمیک یہ ضرور باز پرس کرنا قل لن ينفعكم الفرار ان فررتم من الموت او القتل واذا لا تمتعون الا قليلا تو فرمایو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہرگز دین تو کہ فائد چلن ہرگز تو چلیو مرن نشی یا قتل نشی ہرگز چلیو تی تو تلیو نو تو زندگی ہند فائد مگر کم سی کالس کیاز اخر چھو مرنی قل من ذا الذي يعصمكم من الله ان اراد بكم سوءا او اراد بكم رحمه فرمایوک تو یا رسول الله صلی الله علیه وسلم ای لوکو کوه کا هکی توی بچیویت خدایس نش هرگسو تونج خاطر یچ کا سختی یا کوه کا هکی توی سختی وات نویت هرگ خدایسن اراده آسی توی نسبت کن مهربانی هند ولا یجدون لهم من دون الله ولیا ولا نصیرا لبن تم پن خاطر خدایس ورائے کنس دوستس نہ کنس مددگارس
قد يعلم الله المعوقين منكم والقائلين لإخوانهم هلم إلينا ولا يأتون الباس إلا قليلا الله تعالى چطعي مز كمن منافقا پور زانان يم بين لوكن چه جهاد اسمز شامل شابدن نش پترتان بي يم پنين باين ونان چه اشنش ايو جهاد اس مصب ديو شامل كم چه تيج بزدل كي پانت چن لڑائي مز شامل سبدان مگر کمي تتمز تي چکن آسان نیت صاف اشيحتن عليكم بخيل چه تم تون دي حق تمی شمولیت اندر چه تهند غرز آسان که مسلمانن گوچن پور حص مال غنیمت اکتارن اشتی روزو بیل برای نام شامل یوت اشتی پتو لاک مال غنیمت کی حص اک حق دار بناو فیزا جال خوف رایتهم ینظرون الیک تدور آینهم کاللزی یوشا علیه من الموت ادیلی خوفک وقت واتان چو تم سات چه وقت وچان تم تہ کن ارزمان پٹ نظر دیوان اش تہز چھ نژان آسان تس شخص سند پٹ یس مرن چھٹ پیرمز آسی فیزا ذهب الخوف سلقوکم بالسنت حداد اشحت علی الخیر ادل خوف تو خطر چلان چھ تم سات چھ تم تہ تیز زیو سیت ازا دیوان یعنی یچ کت ونان سٹھا حریص چھ تم مالی غنیمت حاصل کرنس پیٹھ تہ سی چھ یہ معاملہ خدایس سی چھ تہند معاملہ کہ اولائک لم یؤمنوا فاحبط اللہ اعمالہم وکان ذلک علی اللہ یسیرا یم گئی تمے یمو چھن گوڈ پٹھے ایمان اونمت خدایس تم مکھ کرمس اللہ تعالیٰ تہذ سارے عمل بیکار یمن ہند ثواب تمن کن قسم آخرتس مز حاصل سپدن یہ کت چھ اللہ تعالیٰ اس نش آسان یعنی تہذ عمل بیکار کرنے تہذ بزدلی ہز حالت چھ اس کیا سبون الاحزاب لم یذهبوا تمن چھ گمان کہ دشمن ہز لشکر چھن ون واپس گمت حالانکہ تمو چھ پن محاصر تہ گیر تلمت وین یات الاحزاب یودو لو انہم بادون فی الاعراب یسلون عن انبائکم ولو کانو فیکم ما قاتلوا الا قلیلا ہرگہ بی دوبارہ دشمن ہز لشکر واپس ین تم کرن پنہ خطر پسند کہ گامن اندر روج تاسن کران تہنج حالات بین لوکن نش دریافت کہ غالب کو گو تو مغلوب کو گو پان سپدن جنگ کن مشکلاتن شامل ہرگہ بالفرض تو سی جنگس شامل تہ روزن توت کرن دشمن ہند مقابلہ مگر کمی بل ہاون خاطر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الاخر وذکر اللہ کثیرا واقعی چھو تہند خاطر ای مسلمانو پیغمبر خدا جنگس اندر ثابت قدمی خاطر اک عمد نمونہ تہندر تمن لوکن ہند خاطر یم امید تھاوان خدایس سیت ملاقات کرنچ بیم امید تھاوان آخرتس اندر بڑی ثوابچ بیچ خدای سند یاد کران سٹھا زیادہ تمن لوکن پزی کہ پریت معاملس اندر حرکت و سکونس نشست و برخاستس ہمت و استقلالس اندر پکن تم تہندی قدم تہندی مطابات ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما إيمان كامل يلي وش دشمن هز واريه لشكر حمل كيرت إيمان دفن لك يهوش سموق يمك واداش تومتوس خدايا تتهن پیغمبرن پوز اوس فرمومت خداین تہ تہند پیغمبرن یہ موقع پیش ین سیت ہریو نہ تمن مگر تہند ایمان تہ تہذ فرما برداری ہند جذبہ یہ وصف اوس سارنی بائیمانن اندر مشترک بازے اوصاف اس بازے بائیمانن اندر مخصوص تت متعلق چھ اللہ تعالیٰ فرماوان من المومنین رجال صدقوا ما عهد اللہ علیہ کیوں بائیمانہ اندر چھ بازے تم یمو پور کورس واد
جانہ سری ہند اس تمو کورمت خدائس ست فمن ہم من قدا نہ بہ و من ہم من ینتظر وما بدلو تبدیلا چنانچہ تمو اندر کر بازیو پور پن ذمہ داری یعنی شہید سپت تم جنگ کران بیچ تمو اندر یم تمکس انتظارس اندر چی کہ کر وات اس ام شہادت کی سعادتک موقع تمو کور نو تبدیل پنس معاہدس اندر اکثر دی لیزی اللہ الصادقین بصدقہم یہ واقعہ سپود یمہ کچ موقع یوت اللہ تعالی پزارن پزچ مزور دی ویعذب المنافقین ان شاء یتوب علیہم بیت عذاب کری اللہ تعالی یمن منافقن ہرگہ سو یچی نہ دی تمن توب کرنک توفیق ان اللہ کان غفور الرحیم پز پٹ اللہ تعالی چھ ہمیشہ سٹھا مغفرت کرون سٹھا رحم کرون تسن تمن نش توب قبول کرن چھن کیہ بعید دور ورد اللہ الذین کفروا بغیظہم لم ینالوا خیرا اللہ تعالی کر پن قدرت سچ اللہ تعالیٰ کر پن قدرت سچ کافر دفع مدینہ شریف نش چچ ہچی تم پیو نل کہیں تم یم مقصد آمت سہ مقصد سپدک نور ثک شرپک پن کارن وقفا وقف اللہ المومنین القتال اللہ تعالیٰ سپد کافی ات جنگس اندر با ایمان تم پی جنگ کرن ضرورت جنگ نہ کرنے کور اللہ تعالیٰ کافرن ہند شر دفع